أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر أن الله أنزل من السماء ماء فأخرجنا به ثمرات مختلفا ألوانها ومن الجبال جدد بيض وحمر مختلف ألوانها وغرابيب سود ومن الناس والدواب والأنعام مختلف ألوانه كذلك إنما يخشى الله من عباده العلماء إن الله عزيز غفور. صدق اللہ العظیم. سورۃ فاطر دویشتم سپارہ ویشتم آیات. ألم تر أن الله أنزل من السماء ماء. ددے آیاتنو نمخ کے د توحید مضمون ذکر شو اللہ یو دے او پاغے کے دلائل دا قدرت دا اللہ ام بیان شو. بیا اللہ فرمائل کہ دے خلق و حال دام یو بل سرا مختلف دے. وما يستوي الأعمى والبصير، بینا او نابینا برابر ندی. ولا الظلمات ولا النور، تیارے و رنا برابر ندی. ولا الظل ولا الحرور، سورے او گرمی و تو برابر ندی. نور وضاحت اللہ کی کہ دا خدای مخلوق پا تفاوت تے. پا دنیا کے نباتات تی و کہ جمادات تی، دا تمام موجودات یو بل سر اللہ پا فرق پیدا کرلی. دا چارنگ یو شان، دا چا رنگ بل شان، دا چا مزاج یو شان، دا چا بل شان. ونی دی پاگے کے میوجات کی گی خون مزا دا چا یو شان، دا چا بل شان. غرون دی اللہ پیدا کری دی، ست سپین دی، ست تور دی، سپکسر دی، مختلف رنگون لگی. نلقا شانتی دے انسانانو کم خمشتا و بدمشتا. پیغمبر علیہ السلام تا پکیو تسلی ہم دا کہ تا چاہتا وعظ و نصیحت کے نو سوک بلے خبر منی و سوک بلے نمانی. خفکے کے بنا دا اللہ نا اغا خلق یریگی کم چی علم لری. انما یخشى اللہ من عباده العلماء. انما تنذر الذين يخشون ربهم بالغيب
پیغمبر علیہ السلام تا اللہ تسلی ورکئی پا دیکھی. ألم تر أن الله أنزل من السماء ماء آیتا کتلی ندی ان اللہ چی بیشک اللہ پاک انزل من السماء نازل کری دا اسمان دا طرف ماء ابا بارانے کرے فأخرجنا به اللہ فرمائی پس منگلا اباس به پدے ابو باندے ثمرات میوجات مختلفا الوانها پداس حال کے چلے میوجات و رنگنا مختلف دی قسم قسم میوی دی او بیا پا یو قسم کے مختلف رنگونه پیدا کیگی پا یو ازم کا پیدا دی پا یو ابوئے ابخور کیگی یو ہوا پی لگی یو نور پی لگی او بیا ردیزم کنا مختلف سیزن پیدا کیگی دادا اللہ عجیب قدرت دا زمیدار کار نده چی زرغنو کی زمیدار خو پزمکا صرف تخم ورواچو او دا تخم زرغنول دا اللہ کار دے یا دا تخم پا دے خور کس خاکولو استے نوستل دا اللہ کار دے کور یواسمکا دا جدا ندا یو اسمان یو انور یو ہوا یو ابو گنی دے اکر او دا گنی پخوا کلے مرچکے مکر گنے تے خوک پیدا شو مرچکے تے تریخ پیدا شو دا اللہ قدرت تے کہ ہر سیوری یو رخت خوگوالی رو باسی بل رخت تریخوالی رو بستا دا یو مور پلار دی یو طرف تا تی کافر پیدا شو بل طرف تا تی مومن پیدا شو یو مور پلار دی یو خواتی یو ملنگ پیدا شو بل خواتی دا جہان بادشاہ پیدا شو یوی مورا پیدا شید و کسان ایو غریبی بل بادشاہی دا جہاد یو ملنگی اور بل بادشاہی دا جہاد دا دنیا پہ اعتبار اور دن پہ اعتبار بانے یو کافر پیدا شو بل مسلمان یو دو ذخیرے بل جنتی ألم تر أن الله أنزل من السماء ماء آیاتا کتلی ندی کہ بے شک اللہ نازل کری دا اسمان دا طرف نا ابا فأخرجنا به اللہ فرمائی من پسرا ابا سپدے ابو باندے ثمرات میں وجات دا سے حال کے مختلفا الوانها کہ مختلف رنگنا دا دے میں وجاتو ومن الجبال جدد بيض وحمر مختلف ألوانها ومن الجبال او بعض دقروننا جدد دجادة جملا جدد دا جد دا جملا
او جادا ورکوٹ لارې ته وایي، جادم ورته وایي او جدام ورته وایي. بعض حضرات فرمائی کہ جدہ پمانا دا قطعتن دے، پمانا دا حصے دے. نو دا دے غرونو اجزاء مختلف رنگون لری. جدہ ورکوٹ لارے تا ہوئی، جادم ہوتا ہوئی، یا جدہ حصے تم ہوئی. ومن الجبال جدد پدے غرونو کی مختلف قطعی دی، مختلف حصی دی، مختلف لاری دی پکی. بیضن بعض پکی سپن دی، بعض کانی سپن. او سپن پدے سپنو کے مختلف قسمون دی، سپکی تک سپن دی، سپکی لگ کم سپن دی، سر دیر سپن او سر کم سپن. نو دا کم او غیات بیا مختلف درجی دی، لگ دیر او دیر دیر. رنگونا مختلف دی. وحمر سپک سردی مختلف الوانها مختلف دی رنگون دی. وغرابیب سود او سپک خالص تور دی، تک تور. اس دا رنگون چے مختلف دی، نو دے کے اشارہ را دے خبرتا کہ اصل رنگون پا دنیا کی دو دی، یو سپین او بل تور. او دا باقی رنگون دا دی سپین او دا تور مختلف درجونا مرکب کیدل لی. دا سپین او تور پا مختلف مقدار کی چی یو بل سر گڑی گی، دا نور رنگون تبیا پیدا کی گی. اصل رنگ دوا، تور سپین. دا انسانان پا اعتبار دا عقیدے دو دی، یو سپین یو تور. سپین مومن دے، تور کافر دے، پا اعتبار دا عقیدے یادو. دا ظاہری رنگ نا. اس پر منز منز کے دا تور و سپین پہ یو خاص نسبت گڑی گی را گڑی گی، تو دا نور مزبزب وغیرہ پکے پیدا کی گی، منافق ہم پکے پیدا کی گی. دا رنگ اڑی راڑی کل تاثر و کلما سرا مذبذبین بین ذالک لا الہ ہؤلاء ولا الہ ہؤلاء. بیادا نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے، نہ خدا ہی ملا نہ وصال صنم، نہ دا دین شو نہ دا سادی. ناغا کم چے سپین رنگ لی اغا دا اللہ نہ یریگی. خدا پا دا رنگ پا اعتبار دا عقیدے وایو. نور پا تورو کے بلال غند کل مومن با کم دے پیدا کی. ظاہری رنگ تور دے، وہ ایمان دا سے خدای ورکر چی شب معراج کے دا پیغمبر علیہ السلام نمخ کے روان دے. پا جنتونو کے دا پیغمبر علیہ السلام نمخ کے روان دے. دا رنگ تور دے. سپینم پا کشتا، تورم شتا، ہر قسم رنگ شتا. ومن الجبال بعض دا غروننا
جدد بيض وحمر مختلف الوانها دا غرونو بعض حسیدی بيض سپین وحمر اوسر مختلف الوانها مختلف دی رنگون داغی وغرابی بسود سپک خالص تور دی ومن الناس والدواب ومن الناس وبعضی دا انساناننا والدواب او دا زناورنا دواب جمد داب کل ما یدب علی الارض ہر غشی چی پزمک خوزی را خوزی ناغیت جاندار وی والانعام او بازی دا چار پایاننا مختلف الوانو مختلف دی رنگون داغی کذالک امدارنگی دادا اللہ قدرت ندی رنگون مختلف دی دیکھ پیغمبر علیہ السلام تا اللہ تسلی ورکلا تا دے خلق پا اختلاف خفکے گا ما سوک پکیو شان دیو سوک بدشان انما یخش اللہ من عباده العلماء بے شک دا اللہ نے یریگی من عباده دا اللہ پا بندیانو کی العلماء عالمان دا اللہ نے یریگی ان اللہ عزیز غفور بے شک اللہ زبردست غفور بخشش والا لے انما یخش اللہ بے شک اللہ نے یریگی من عباده دا اللہ پا بندیانو کی العلماء عالمان دا اللہ نے یریگی دا خاص اولیاء کرام دی تا دے مطلب دا نرے کہ دا اللہ نے صرف عالمان یریگی و بل سوک نے یریگی نا نور خلقم دا اللہ نے یریگی خدا علماء دا یو خاص وصف دے یو لازم صفت ندوی چیزی بخام خاد اللہ نے یریگی کنی نور خلقم یریدو وارشتا دا علماء مراد کم خلق دی علماء آغا چی دا اللہ دا ذات او دا صفات علم لری پدے مخلوقات کے دا اللہ پا تصرفات باندے نظر ساتی دا اللہ دے مخلوق تا فکر کئی سوچ کئی دا اللہ قدرتوں تا گوری نو دے دینا معلومی کی کہ دا اللہ معرفت و تحاصل نی دا عالم ندے عالم اغی کس دے کہ پا خلوت کے و پا جلوت کے دا اللہ نے یریگی خلوت او جلوت کدے تن تنہا یوازی دی دا خلوت تے دغه دے کم دے دا اللہ نے یریگی او کدے پا گنو خلقو کرے نو ہم دا اللہ نے یریگی دا سنچے دا خلقو مخ کے بزرگ دے
اللہ نے یریگا چھ سوکنی نبیا نہ یریگی نہ کہ سوکشتو کا نشتا اللہ شتا لے اللہ نے یریگی. کم سیزونا چی دا اللہ خوخ دی و اللہ حکم کرے چی دا کارو کا دا اللہ خوخ دی اب دا عالمم خوخی اور دا کم سیزونو نا چی اللہ منع کرے دا اللہ نا خوخ دی دا عالم با نا خوخی دقا عالم دی دانا کہ کم حکمنا اللہ کری او دتا گران اخکاری روی کدا نوے نو کدا حکمے نوے کرے دا عالم ندے کہ اللہ دا حکم نوے کرے نو بخوا دا عالم ندے. عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمائی لیس العلم بکثرت الحدیث علم دانے چی دیر حدیث دی یاد کا یا دیر خبر دی علم دی یاد کرے ولیکن العلم عن کثرت الخشیہ علم دانے چی اللہ نہ دیرو یرے گا. نو چی چاکی یرنی دی عالم ندے. من لم یخشى فلیس بعالم سوک چی خدا نے یری دا عالم ندے. انما العالم من خشی اللہ عالم اگر کس دے چی اللہ نے یری گی. سعد ابن ابراہیم نا چاہتا پوس کرے مدینہ کے در طولو نزیاد فقیہ عالم سوک اتقاہم لربہی ویچے اخبر رب نڈیرے یا غزیات عالم. اذا اللہ دا رحمتنا نا امید شدغم عالم لرے امیدوار دا رحمت بوی. نا امیدی با دا اللہ نے نکے لا تقنطوا من رحمت اللہ انما یخشى اللہ من عباده العلماء. بے شک دا اللہ نے یریگی من عباده دا اللہ بندیانو کی العلماء عالمان یریگی ان اللہ عزیز غفور. بے شک اللہ زبردست دے غفور بخشش والا دے. ان الذین یتلون کتاب اللہ بے شک اغا خلق کہ تلاوت کی دے کتاب دا اللہ وَأَقَامُوا الصَّلَاةَ وَمُنْ قَائِمَيْ وَأَنْفَقُوا اور دی خرچ کی مما دا اغسنا رزقناہم چا منگ دوی تروزی کری دی سرا وعلانیتا پٹوخ کارا یرجونا دی امید لری تجارتا لیو داسی تجارت لن تبورا کہ پاگی کے نقصان و تاوان نشتا لیوفیہم اجورہم دیر پارا چی پورا پورا اجر و ثواب دیل اللہ ورکی ویزیدہم من فضلہ اللہ دیل زیاد پل فضل ورکی انہو غفور شکور. بے شک دا اللہ پاک غفور بخشش والا دے شکور قدردان دے دا بندہ دا عمل. کم بندہ نا گناہ شہر معافی غواری اللہ معافی کئی. کم بندہ نیک عمل کا اللہ دے نیک عمل قدر کئی.
والذي أوحينا إليك من الكتاب هو الحق والذي أوحينا أغسن چمنگا وحي أكل إليك تاتا من الكتاب إذا كتابنا هو الحق كما وحي امتدر تكيدا دقا حق دا كم قرآن چدر تراغل لي دقا قرآن حق مصدقا لما بين يديه دا قرآن دا حق دا تصدیق کنندری تصدیق گون کدی لما دا اغسا دا اغی کتابونو بین یدیه چی دین روحانی تیر شویری ان اللہ بعباده لخبیر بصیر بے شک اللہ پخفل بندیانو باندے لخبیر خبردار دے بصیر لذن کدی دا بندیانو حال ورط معلوم دے ہر بندلا دا اغد عمل مناسب بدلی اللہ والکی سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات بإذن الله ذلك فضل الله فذلك هو الفضل الكبير جنات عدن يدخلونها يحلون فيها من أساور من ذهب ولؤلؤا ولباسهم فيها حرير وقالوا الحمد لله الذي أذهب عنا الحزن إن ربنا لغفور شكور صدق الله العظيم سورة فاطر دوشتما سپارہ 32 نمبر آیات ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا دے آیات مبارک کے دا پیغمبر علیہ السلام دا امت فضیلت اور شرافت اللہ بیان کرے اول اللہ پاک دا کتاب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تورک دا وحی پر ذریعہ بانے راغی اور دین رستو دے امت تا دا کتاب پر میراث کے اللہ ورکا دا امت وارثان جوڑ کا
اور دا امت اللہ منتخب کرے لے، پسندیدہ کرے لے، خوخ کرے لے. دا دے امت اول اخر طول اللہ بخلی دی، دا درجات فرق بپکیوی، سوک مخی دی سوک رست دی. ثم اورثنا الکتاب، اللہ فرمائی من وارثان جوڑ کر دے کتاب، وارثان ہم جوڑ کر سوک الذین اصطفینا من عبادنا، اگا خلق چا من داغی انتخاب کرے، من اگا خوخ کری دی من عبادنا پخپلو بندیانو کے، پا تمامو بندیانو کم داغی انتخاب کرے و خوخ کری دی، اقا بندیانم دلی کتاب وارثان جوڑ کر. نو دے وارث لفظ کے یو اشارہ دارا چی پیغمبر علیہ السلام دا زان نرست امت تا پارا زر زن زمین پا میراث کنی پریخے، زر زن زمین دے میراث کنی پریخے، بلکہ دا اللہ کتاب پا میراث کے پریخے دے، خپل احادیث پا میراث کے پریخی دی، خپل کل نورانی طریقے پا میراث کے پریخی دا، پر تعلیمات. اور دے خبر شہادت پا احادیث کے دے چمن پیغمبران درہم اور دینار میراث کے پریک دونا، وراثت کے منگ علم پریدو. اور بل حدیث مبارک کے العلماء ورثۃ الانبیاء، عالمان دا پیغمبران و وارثان دی. نو دا امت دا پیغمبر علیہ السلام دا تعلیماتو اور دا قرآن وارثان دی. یو اشارہ پکی دادا کہ کم بندہ وارث شو اور دتا میراث حصہ ملاوے گی، نو پدے کی دا عمل دخل نوی، دا کوشش دخل پکی نوی. یوزوی چی دا پلار دا مرگ نرستو دا پلار دا مال وارث جوڑے گی، دا دیزی پر کس کاوے گٹا پرٹولا پلار کرے دا، جیس عمل پکی دا رشتہ، و چی پلار وفات شو نو مالی دیزوی تا خود بخود منتقل شو. اور دے وارث ذکر جوڑے گی چی دا دا پلار زویرے دا رشتہ قلے دا، پا دے رشتہ باندے دے دا پلار دا مال وارث شو. نو دا مسلمان دا قرآن وارث ولی جوڑے گی صرف پا دے کہ دا پا پیغمبر علیہ السلام ایمان روڑے دے، پا اللہ ایمان روڑے دے، نو صرف دا ایمان پا وجبانے دے دا قرآن وارث جوڑ شوئے دے. اللہ و رسول صلی اللہ علیہ وسلم استاذ سن اسمت تے صرف دا چمنگ اللہ بندیانیو اللہ منلے دے، اور پا پیغمبر علیہ السلام ایمان روڑے منگ پیغمبر علیہ السلام دا قرآن وارثان شو. تو زمان نور عمل پا کنشتا، صرف اللہ رسول صلی اللہ علیہ وسلم دقا نسبت تے یا اللہ پتام ایمان روڑے دے، استا پا رسول ایمان روڑے بس. نو پدے آیات کے تو نمت پیغمبر علیہ السلام
داغوی دا اللہ پنیز باندے مقبولیت اور شرافت و عزت کاری. علماء بلا واسطہ اور نور خلق پواسطی دا عالمانو دا پیغمبر وارثان. تو امت محمدیہ اللہ دلی کتاب وارثان کر، اللہ کتاب نازل کر اور دا امت وارثان کر. اس دا امت سنگرے نو دے امت کے سو داشری کے سپک ظالمانم دی، گناہگارم پکشتا. فمنہم ظالم لنفسہ، بعض پک پرزان ظالمان دی. اس را ظالم نے پدے امت کے کم ظالم نے فیغفر لہو، فظالمہم یغفر لہو، دا ظالم مخلے بخی. اور بعض پکیدا شری کہ نخو دیر لئے بزرگان دی اور نہ دیر زیاد ظالمان دی، تاسے درمیانہ دی، کل کل گناہ کی گی، کل کل نیکے کئی. دا مقتصدهم دا امت درمیانہ خلق دی، دا پا قیامت کے یحاسب حسابا یسیرا، اسے مختصر آسان حساب بہتر اللہ کی اور زبردین معاف شو. اور بعض فکر دیر لوئے نیکان اور بزرگان دی، سابقم بالخیرات باذن اللہ، دا غلوان دے خلق دی. سابقهم يدخل الجنة بغیر حساب، کم چڑوان دے خلق دی اخو بی سبب کتاب اللہ جنت تداخلی. اصطفینا من عبادنا الذین اصطفینا من عبادنا، پلے اصطفینا کے دے امت یو ڈیر لوی فضیلت اللہ کارا کرے. لیکن استفینا من پسندیدہ جوڑ کے دا امت پسندیدہ منتخب شوے. اس دا پسندیدہ اور منتخب شوے اور استفینا لفظ اللہ دا پاک کو فرشتو دا پارا ویلے رہی، دا اللہ دا پیغمبرانو دا پارا ویلے رہی. اللہ یستفی من الملائکت رسلا ومن الناس، اللہ پا فرشتو کی قاصدان خوخی اور پا خلقو کی پیغمبران خوخ کری دی. اگا لفظ چی پیغمبر لے خوخ کر، اگا لفظ چی فرشتو لے خوخ کر، اے امتی دے پیغمبر علیہ السلام تارا پارا اگا لفظ ویلے دی. دے آیات کے دا امت درے درجی ویلی دی. ظالم لنفسه، بعض واجباتوں کی کوتاہی پہ کی گی، بعض جرموں پہ رکھے گی، اور مقتصد درمیانہ دے واجبات شرعیہ ادا کی اور دا حرامنا زان بچ گئی. خو بعض وقت کے مستحبات پریگ دی، بعض وقت کے مکروحات باندے عمل کی. اور سابقم بالخیرات دا اغکس دے چھ تمام واجبات اور مستحبات ادا کی، دا تمام حراموں اور مکروحات لزان بچ گئی. اور بعض مباح کارونا دا دیر عبادت دا مشغولتیا دا وجنا پریگوی. دا طور اللہ بخلی دی.
الذین اصطفینا دیر مراد دا پیغمبر علیہ السلام امت تے اور دا درے قسم دی. دا رومبنے قسم فمنهم ظالم لنفسه چه ظالم شو ندیم پسندیدہ شو ظالمم پسندیدہ جوڑی گی چه اللہ فمنهم ظالم لنفسه او بیا استفائنا ظالمم دا چه خوقی گی چه اللہ خوق کر. نو دیکھو دے امت نہ بہر کی خدا حدیث نہ معلومے گی کہ ظالم نے کام سنگا لے خودی امت کے شامل لے اور پر انتخاب و پسندیدہ والی کے دے داخل لے خارج لے. نو دے امت کہ کم مومن بندہ لے انتہائی خصوصیت و فضیلت دارے کہ عملی طور بالک ناقص دے ہم عملی طور ناقص دے ہم شرافت و تحاصل لے. یہ ظلم جنت تزی کہ گناہگار دے ظالم لے نو ہمیشہ دا پار دوزخی نہ لے دا گناہ پر مقدار کے سزا ورکلی شی اور بیا جنت تلاشی ہمیشہ با جنت کیوی اور کہ اللہ خصوصی فضلوں کو گناہگار دے ہوئے بخو رسول کا اللہ تو یوچی والے دے بخو اللہ خصوصی رحم کئی اصل ایسے ہو بخی اللہ بے جنت تداخل کی اور پا امت کے داخل لے اور پا انتخاب کے داخل لے اگرچہ درجات فرق پاکشتا سوک مخ کرے سوک رست دے. ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ فرمائی چپا جماعت کے ناستو ما میل مراغے ابو ثابت خواکی میں کینا سو دعا کی اللہم آلس وحشتی وارحم غربتی ویسر لی جلیسا صالحا. اللہم آلس وحشتی یا اللہ زمان رب پریشانی لے کے وارحم غربتی زمان مسافر حالت والے رحم کے ویسر لی جلیسا صالحا یا اللہ مالا نیک مرگر راکے. تا پخوانی بزرگان دیبا نیک مرگر مغسطا اور پا نیک مرگری بانے تولا پریشانی ختمی گی. چدا دعائے اکرا ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ وورے دلا ناغوطی کتا پر اخپل دعا اور پر اخپل طلب کی وشتینی نزستانا زیاد خوش قسمت یم زیاد خوش قسمتا خوش نصیب. مطلب دا چتا خزر اللہ نا پا دعا کیو غستم چی خدا دا مرگر مالا را اور ما دعا نہ غستے بے دعا تا اللہ مالا سے کل مرگر راکن زیاد خوش قسمت ہے. تم کل مرگر مالا اللہ بے دعا راکے اور تا پا دعا غستما رستانا زیاد خوش قسمت ہے. اور بیا وطوئی مالا پیغمبر علیہ السلام نا اولی دلوی غلامی چاہتا بیان نلے کرے مقرر راغلے ابھی آیات وضاحت کا ثم اورثنا الكتاب الذين اصطفينا تر اخر پوری. بیا فرمائی دا درے والا قسمنا دے کے سابق بالخیرات
بغیر حساب بجنت تدی، مقتصد درمیانہ کا خلق آسان حساب بوسروشی، اور ظالم لنفسه دا عمل دا کوتاہے والا داغی چکم گناہ لری اغیب پنے مقام کے غمجن ہوئی خوبیا و جنت تداخلی گی اور غمون اللہ لئی کی ندق ظالم لنفسه دی وی الحمدللہ اللذی اذهب عن الحزن اللہ الحمد صلی چمن نے غمون لے کر عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمائی پیغمبر علیہ السلام فرمائی کلہم من هذه الامہ اکم بالخیرات باذن اللہ دا طول پر امت کے داخل لی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ذی آیات تفسیر کی نفرمائی راوی توئی بچیا درے والا قسمنا جنتیان دی لدے امت درے والا قسمنا جنتیان دی سابقم بالخیرات اخا خلق لی کہ پیغمبر علیہ السلام زمانہ کی تیرشیوی دی آداغوی دی جنتی کی دو شہادت پخپل پیغمبر علیہ السلام کرے دی صحابہ کرام طول جنتیان مقتصد پا کہ اغ خلق لی تیرا صحابہ کرام پا نقش قدم بانے تلی دی اور پاتش ظالم لنفسی زماستا پشانت عام خلق دی عائشہ بی بی زماستا پشان عام خلق دیدے کہ عائشہ بی بی خپل عاجزی کی چلانے پا غدرین نمبر کمزور و کرا وسط کنی خو صحابیہ دا سابق بالخیرات کلا عاجزی کی اس ترتیب دا سپکارو چی پدے کی امت کے فسٹ سیکنڈ اوتاو آغلی دی ناغا فسٹ کسان مخی آدل پکارو ادا سیکنڈ ور پسے پکارو دا تل رست پکارو کو اللہ پاک پکا آغا تل رست مخی ذکر کر اور سیکنڈی ور پسے کا فسٹی لٹور رست ذکر کر دا ترتیبی بدل کر پدے کے اشارہ سترا اشارہ دیتا را چے گناہگار امتی دے پیغمبر نا امید نشے لا تقنطو من رحمت اللہ تا اول ذکر کو تابم بخما خفکی گا ما تو گناہگارے حسن نا امید نشے نا امید کی گا ما تابم بخما اور رقم چے فصل آگلی یا لکتاسی چی تپا غرور کرانشی چی زماخو تطول نزیاتی نمبری دی غرور لر کرانشی تام بخما ستا نمبر دا طول نزیاتی دی تام بخم خم کر غرور کرانشی رضا دے قرآن برکت تے دا پیغمبر علیہ السلام دا امتی کے دو برکت تے دا قرآن برکت تے کہ دے قرآن وارثان طول اللہ بخلی دی ثم اورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا بیا من وارثان جو کر دے کتاب الذين خلق اصطفينا من عبادنا چمن لاری انتخاب کرے پخپل بندیانو کی فمنهم ظالم لنفسه بعض پکدا سی چی پزان بانے ظلم کرے دیاتے کرے ومنهم مقتصد بعض پکی درمیانوی
ومنهم سابق بالخيرات بإذن الله. بعض پکې ډېر وړاندې دي نیکو طرف ته او په خپله کمال نه لري بإذن الله، دا د الله په حکم باندې. ذلك هو الفضل الكبير، دا غدیر لوی فضل په دې امت باندې. جنات عدن يدخلونها، جنت عدن بولا الله ورکی اغا ہمیشہ اسیدو باغون لی چیزی تب اللہ پاک ورکی. دے امتو چی کم کسان دی دے طول لپارا اللہ جنت عدن ذکر کر. دا جنت عدن تاپا کی کم مقام دی نو دا عدن پبارکی احادیث کی راغلی دی وی قصر من لؤلؤت دا یوی مرغلینا یولوی محل جوڑ دی. فی ذالک القصر من لؤلؤت دا جنت عدن یو بنگلو محلی من لؤلؤت دا مرغلل نجوڑ دے. فی ذالک القصر 70 دارا، پدے بنگلے کی بیا اولا کور دی من یاقوتت حبرا، دسرو یاقوت نجوڑ دی. فی کل دار 70 بیتا، او پہر کورتے او یا کمرین من زمرت خضراء، دشنو زمرد نجوڑ دی. فی کل بیتا 70 سريرا، دا هر کمرکی او یا تختون پالنگون پراتلی علا کل سریر 70 فراشن، هر یا تخت او پالنگ بازے او یا فرشن لی من کل لون، ہر قسم ہر رنگ، علا کل فراشن زالت من الحور العین، او پا ہر فراش بانے یو بی بی گئی دا حور العین غط استرگو والا. او بل روایت کری فی کل بیت 70 مائرتا، ہر کعبہ کی اواد استخان دی علا کل مائرتا 70 لورا من طعام، او پا ہر یو استخان بانے او یا قسم او یا رنگ طعام دی. دا جنت عدن اللہ دے کل لور کی. جنات عدن يدخلونها، دا ہمیشہ اسیدو باغون دی جنت عدن يدخلونها تجیب ورتداخلی. يحول فيها من أساور من ذهب، دي جنتان فبأتون شي فدي جنتك من أساور من ذهب بنيد الصادر ولؤلؤ ومرغلؤ، ولباسهم فيها حرير، ولباس دون طبيكي ذری خموی. اس پر دنیا سے سرے بنگی نشو چولی اور ایخن لرنا
جائز نہیں، سرو زرم جائز نہیں، خو په جنت کې ورسره لپاره داسې زونه الله تیار کړي دي. و جنت د دنیا په طریقه استعمال باندې کاس کونه په دنیا کې سره سره بني ورخم خوند نه کوي، جنت کې به خوند کوي. وقال الحمد لله الذي أرفع عنا الحزن، وذي بواي بطول شكريا الحمد لله الذي حمد سماء ألانا أرفع عنا الحزن ومن يغنون لكم. فدنيا خمنوا ختم شو وجنت بخش عليه مقام الجنة راكو. إن ربنا لغفور شكور، بشك زمان رب غفور بخشش كون كري وشكور قزازان ذنك عمن بندا الذي أحلنا دار المقام. أغا الله جمن ينازلكو من يرايستو دار المقام أغا كورتا وجنت جو هميشة أسيدي علي دار المقام وهميشة أسيدي من فضله واختلفه لا يمسنا فيها نصر نمسك من لا وجنتك النسب استلواني وجنتك استلواني نشتا ولا يمسنا سنسب سمشقتك نشتا ولا يمسنا فيها لغوب ونمسك من لا يطليك استلواني. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين كفروا لهم نار جهنم لا يقضى عليهم فيموتوا ولا يخفف عنهم من عذابها كذلك نجزي كل كفور. وهم يصطرخون فيها ربنا أخرجنا نعمل صالحا غير الذي كنا نعمل أولم نعمركم ما يتذكر فيه من تذكر وجاءكم النذير فذوقوا فما للظالمين من نصير. صدق الله العظيم. سورة فاطر دوشتما سپارہ شپږ دېرشم آیات. مخ کے آیاتونو کی دا پیغمبر علیہ السلام دا امت فضیلت ذکر شو کہ پدے امت کی درے قسم خلق دی. فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات بإذن الله. بعض پکی پسان زیادے کون کے خلق دی، بعض درمیانہ دی اور بعض دیر زیاد نیکان. بہر حال
دا درې واړه قسمه خلق مومنان دی اللہ بے جنت تبوزی او بیا دا جنت صفتونم ذکر شو او داغی پا مقابلہ کے اغا خلق ذکر کی گی چی اغا کافر دی ایمان پا کی نشتا داغی دا پارا کمزے دی لهم نار جہنم دا دوی دا پارا دا جہنم اور دے دا دوزخ اور دا دنیا پا اور کے بندچی اور پروزی لگ وقت پس غمڑ شی دغا اور فظاہر بدن چی اولگی گی دنن وقتا اور رسیدلی نوی چی انسان مرشی نو بیا دا غین رستو پس دا مرگا غوخ سوزی دنن بدن سوزی آخر کے ذرتم ورو رسیگی پس دا مرگا دنن بدن تا اور رسی اور دا جہنم اور دا سنرے کہ پا ظاہری بدن اولگے رو انسان لے مرشی نہ پا دوزخ کے مرگ شترنا نہ پا دے ظاہر بدن با اور لگی اور دا شعاع دا اور دا تو لمبے دا با نیغ پنیغ پزلبا لے لگی اور بیا بم نمری ضرورت دننا اور برسیگی و انسان بمری نہ لا يقضى عليهم فيموتوا فدوی بدا حکم نکیگی کہ دوی دی مرشی ثم لا يموت فيها ولا يحيا نبمریو نبرغیگی مرگ بقواری و مرگ بولا نرازی فدا بڑیر زیاد سخت تکلیف ہوئی اللہ نے تمنگا و تاسو ٹول پساتی دا کافر دا پارا دا عذاب اللہ تیار کرے بیا بدا کافر چگوی چی اللہ منگ لدیدے نو باسا و یو ظلم دنیا تا اولے گا نو تبیا گورا چی منگ بسنگ نیک عمل نکو منگ دنیا تا اولے گا اللہ وی ما تا معلوم دی ولو ردو لعادو لما نهو عنه کچر دوی دنیا تا واپس لارشی نو کم ناروا کارونا چی کول بیا با مقا کئی و انہم لکاذبون و دی دروغ جن بھی اسوئی والذین کفروا او اغا خلق چی کفری کردی لهم نار جہنم دا دوی دا پارا اور دا جہنم دے لا يقضى عليهم فيموتوا فیصلہ بنشی کولے پدوی باندے حکم بنشی کولے پدوی باندے فیموتو چی دوی مرشی تدوی دا مرگ فیصلہ و حکم بنکی گی لا يقضى عليهم حکم بنلی گلکی گی پدوی حکم بنکی گی پدوی باندے فیموتو چی دوی مرشی ولا يخفف عنهم من عذابها نبشت پکول لدوینا دا عذاب دا اورا ولا يخفف عنهم پکول بنشد دوینا من عذابها دا دوزخ دا اور دا عذابا كذلك نجزي كل كفور ہم دارنگ من سزا ورکو کل کفور ہر ناشکرتا کفور دیر ناشکرا یو کافر دے عام ناشکرا او کفور
ډېر ناشکره. وهم یسترخون فیها دی بچغی وی پدی دوزخ کی وهم یسترخون فیها دا کافر بچغی وی پدوزخ کی وی ربنا اخرجنا لیزا منگ ربا منگ اوباسد دی اورنا او دنیا تم اولیگا نعمل صالحا منگ بعمل کو نیک غیر الذي كنا نعمل دا اغی عمل نغیر چکم ہم پا دنیا کے اول کرے دا اغی نغیر نور عمل نبوکو. ربنا اخرجنا ایذا من ربا من اباسد دے اورنا دنیا تم اولیگا نعمل صالحا غیر الذي كنا نعمل من بعمل کو غیر دا اغ عملنا كنا نعمل چکم ممخ کی کو. اولم نعمركم ما يتذكر فيه من تذكر دو زخیانتا اللہ جواب ورکی کہ ون تعالی ما پا دنیا کی عمر در کڑی نو عقل فکر میں در کڑی نو ون پیغمبر میں در لے گلی نو کہ تا داغی خبر بندلے وے کہ تا اس وے مولے گا ون دنیا کی دربانے سے چلو کڑی بلے عمل. اولم نعمركم آیا من تاصل عمر نو ذکر ما اغا يتذكر فيه من تذكر کہ پویا پک حاصل کروے اغا چا کہ پویا حاصلو لے نصیحت پک کی قبول کروے دا نیک عمل لپارا ولی مقام در کری نوا عمر میں در کری نو چتا پا کے سوچ فکر کرے وے صحیح لار دے معلوم کرے وے. اولم نعمرکم ولی تاثر میں عمر در کری نو دا عمر کم مقدار دے کہ اللہ چالور کری وے اور پا کے سوچ کئی. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اوئی دین مراد ولس کال دے. قتادہ رضی اللہ تعالیٰ عنہ ہوئی دین مراد اتلس کال دے. مطلب دا کہ بندہ تا بالغ شلے اول خو نہ پوئلے کہ بالغ شنو بیام نہ پوئلے ولس اتلس کال کے انسان خبالغ ہوئی. نو دا شریعت یوڑون بنے حد دے کہ پہلے کہ انسان داخل شی نو دل اللہ دمر عقل ورکی کہ دیکھ او بد پیجنی. نو دا خطاب عام کافر ہوتا دے کہ لگ عمر دے کہ دیر عمر دے. البتہ چاہتا چھ دیر عمر ورکڑی شو تو دخو دیر دا سوچ فکر مقابیہ مندرہ دا اللہ دا قدرت دلائل دیر اولیدل دا پیغمبرانو خبری وورے دے دا دیر ملامت مستحق دے. خلاصہ دا چکم بندتا صرف دا بالغ کے دو مقپلاس ورلا دا اللہ عقل فکر ور کرے حق باطل کے فرق کو لیشی تو دے اس ملامت نے کہ تا حق والے انہیں پیجن گا. اور دا دیر عمر خاون دا تا اتمام حجت شوے دے دا کفر اور دا گناہ پا کار باندے
چې دې منې کېږي نه نو دې ډېر زیات د ملامتیا مستحق دی او د عذاب هم مستحق. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمائی کم عمر چې ګناهګار ته پیغور کولی شي هغه شپېته کاله دی. عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرمائی وی دغه عمر 40 کاله دی 40 سال. نو 40 کاله عمر یا 80 کاله عمر داسې دی چې انسان بالکل په هر څه باندې پوه شي که ځان پوهول غواړي موقع ډېرې په لاس راغلی دی ښه پوه شو د شریعت په احکامو پوه شو تجربه یې وشوله 40 کاله کې ښه تجربه وشوله هیڅ عذر دته نشته دی. او احادیثو کې راغلی دی پیغمبر علیہ السلام فرمائی اعمار امتی ما بین 60 الى 70 زما د امتیانو عمرونه د 80 او د 90 کاله ترمنځ منځري واقلهم من يجوز ذلك ډېر کم خلک وي چې د 80 او 90 نه اوړي یعنی اکثریت 80 او 90 ته ورسېږي بس مخکې نه ځي وفات کېږي. کم خلک 80 او 90 نه مخکې لاړ شي 80 څلور نیمې شلې 100 کالو ته رسي یعنی اکثر 80 او 90 پورې مري. اولم نعمركم ما يتذكر فيه من تذكر آیا من عمر درکړی نو تاسو ته اولم نعمركم آیا من عمر درکړی نو تاسو ته ما هغه مقدار يتذكر فيه چې سوچ فکر وکړي په دې کې من هغه څوک تذکر چې سوچ فکر کوي وجاءكم النذير ولنورا غلطا ست نذير يرى اورون کی دا دی نذیر نمراد سوک دے دا بالغ کے دو دا عمر پخپل نذیر دے پدے کے بندہ خپل خالق مالک پیجنی او دا خالق او دا مالک رضا او ناراستیا هم پیجنی. عقل دونه ملوشی نو دے عقل تا هم نذیر ویلی کیگی نذیر یرا او رون کی نو دا عقل فکر رے تا تا یرا او رئی کہ بندہ اللہ نہ اویرے گا. اور نذیر اگے بندہ تم ویلے کی گی جاغد خپل شفقت پا وجبانے خلق دا داسی سیزنونا یرئی چراغی پا وجبانے دے خلقو تا ہلاکت اور تکلیف رسی. اس دغ خلق چی دا نذیر و تو لکے گی دا پیغمبران دی یا دا پیغمبرانو نفس عالمان دی ولی تاسو تا پیغمبران ندی راغلے چی پخپل شفقت باندے تاسو تا داسی چیزونو نه بچ کېدو ہدایت وکړي چې هغه ستا د هلاکت سبب ګرځي.
ولی دا پیغمبر نا رستو دا پیغمبر نائب عالم تا تا ندی راغلے پا ہر موقع عالم تا تا بیان ندی کری عالمان تا راغلے ندی تو ہر موقع کے پیغمبر یا دا پیغمبر وارثان تاسو تراغلی دی اور تاسے دا اللہ دا رضا اور ناراستیا دونوں خبردار کریے اور بعض علماء فرمائی کہ تسپن گیری شدہ سپن ویخترے فکیر کراغے دا نظیر دی کہ بندہ ویختر سپن شو اسم پوی نشوی دا سپن ویختر خود امار گستا دے دی تو حقیقت دارے کہ دا بالغ کے دون رستو سمر حالات راضی اغتا تا دا دنیا دا انقلاباتو خبر درکئی اور دا طول ستار پارا نظیر دی تو چیزے ویخت سپین شو اور تسم نشولے دا دین پس با بیا کل سمیگی تر سپینی گیری تا دا خدای رسول پلار نشولے تو دین پس با کل پلار کے گی تو نیغ بشی خو پس دا مرگا پجن نیغے گی پس دا مرگا نو بیا پیسا اولم نعمركم ما يتذكر فيه من تذكر آیا من عمر در کرنو تاسطا ما اغا مقدار يتذكر فيه من تذكر کہ چا پکی سوچ کو نو سوچے پکی کولے شو وجاءكم النذير ولنور اغلی تاسطا یر اورون کی فذوقوا پس اسکے تاسو عذاب اسکے فما للظالمین من نصیر پس نشت ظالمان دا پارا من نصیر سوک مددگار سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله عالم غيب السماوات والأرض إنه عليم بذات الصدور هو الذي جعلكم خلائف في الأرض فمن كفر فعليه كفره ولا يزيد الكافرين كفرهم عند ربهم إلا مقتا ولا يزيد الكافرين كفرهم إلا خسارا قل أرأيتم شركاءكم الذين تدعون من دون الله أروني ماذا خلقوا من الأرض أم لهم شرك في السماوات أم آتيناهم كتابا فهم على بينة منه بل إن يعد الظالمون بعضهم بعضا
إلا غرورا صدق الله العظيم. سورة فاطر دوشتما سپارہ 38 نمبر آیات. ان اللہ عالم غیب السماوات والارض اللہ پاک تا دا بندیانو تمام حالات خکاروی کپٹوی کخکاروی اللہ تخکاروی تردے چلا یو بندہ پزڑکے یو پٹا خبر اوڑی روڑی او دلا چاہتا ویلے ندا نو دغ خبرم اللہ تا معلوم ندا. دا یو بندہ پزڑکے کم نیت وی اغا نیت اللہ تا معلوم دی. نو دا ہر چاہ دا نیت موافق اللہ پاک معاملہ کی. نکا پا قیامت کے یو بندہ اللہ تا درخواستو کی چھ ما دنیا تا واپس اولے گا ربنا اخرجنا نعمل صالحا غیر الذي كنا نعمل. نو اللہ وی دزر حال ما تا معلوم لے کت دنیا تطلل غواری دنیا کی بیام نہ سمے گی فرض کا دنیا تل اللہ را اولے گی نو بیا بنا کر دے کے شرک و کفر بکے ولو ردوا لعادوا لما نهوا عنه وانهم لكاذبون. نو پٹو کارا ارسو اللہ تو معلوم دی اللہ پخپلو کارنو خپوئے گی چا سر چسنگ معاملہ کئی نو دا عدل و دا انصاف معاملہ دا اللہ پا چا ظلم نہ کئی. ان اللہ عالم غیب السماوات والارض بے شک اللہ خبردار دے پپٹو سیزنو پپٹو خبرو پپٹو رازنو دا اسماننو او رزمکے. انہو علیم بذات الصدور بے شک اللہ خبردار دے بذات الصدور دزلنو پا خبرو باندے کزمک کیو اسمان کی یا نظمک اور اسمان اللہ دے باندے چرتا پٹ کارونو پٹ سیزنائی پاغیم ام اللہ خبردار دے کلچا پا رکی کم دراز خبری دی داغینم اللہ خبر. هو الذي جعلكم خلائف في الارض دا اللہ غزات تے جعلكم خلائف في الارض چتا سوی گرز ولی خلیفگان نائبان قائم مقام فی الارض پزمک کی پخوالی قومنا اللہ دا دیز مکن لے کرل داغی پدیبانی تاسو راوستلے تو تاسو خلیفگان جوڑ کرلے. خلائفہ جمع دا خلیفتن دا نائب او قائم مقام. انسانان چی کم دنیا کی موجود دی دوی لال شی دا دی پدیبا نور راشی اب ختم شی و پسی با نور راشی. انسانان پر لپسی دا دیزمکی وغیرہ مالکان جوڑ شوی دی جوڑی گی با یو بندلال شی داغ پزے بل راشی غلال شی بل شی. تو پدے کے اللہ پاک طرف تا دا رجوع کولو دا پارا یو دیر لوی عبرت او نصیحت تے.
دا معنم کی دیشی جستاسو نمخ کے قومنا امتنا پا دے دنیا کے آبادو آغا قومنا امتنا دا دنیا نلارل او اخیری امت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم موجود شو نتاسو دا غنور قومنا امتنا قائم مقام و خلیفہ جوڑ شلے دسمہ کے اختیار اللہ درکر نو اس بتاسو تا گوری کہ اگر مخی قومنا کم کردارو اور استاسو کم کردار ہے نو اللہ طرف تا رجوع کا عبرت حاصل کا اور دا ہم ممکن را کہ ہر بندہ دلگ رضان نمخ کے رست فکرو کی انسان اب تا موجود ہوئے ستانی کم موجودو تا اولیدو ستانا دے دنیا ردے مال دا دولت ستانی کم مالکو تور کوٹوی تانی کا اولیدو چی اغا مالکو ہر صداغو نستا پا مخ کی ستانی کا دا دنیا نلاوا نبیا دے پلار تا قتل کہ پلار دے مالکو اور تا مالک نوے نبیا پلار دے دا دنیا نلاڑا اوستا مالک شوئے نا مال حال جیداد مکان وغیرہ تی مالکی نزان پسی تیوینی چستان رسو مستازوی مالکی و پسی وینی چستان وسیب مالکی او تبمنے لکه اوس چلی نیکه نشتا او پلار نشتا تا مالکی یو وقت برا چی چی تبنے استازوی استاد وسیب مالکی نو دنیا دا ہمیشہ اسیدو زیندے پا نمبر مشران روان لی کشران مالکان کی گی تب املار شی ملکیت پا دبل چاشی نو عبرت واخلا دنیا دا ہمیشہ اسیدو زیندے دا عمر ابسمتی روا دا عمر قیمتی لمحات بغفلت کے متے روا اللہ یاد کا آخرت لتیاریوں کا هو الذي جعلكم خلائف في الارض دا اللہ غزات چتا فکر رولے خلائف خلیفگان نائبان و قائم مقام گر رولے فی الارض پزمک کے فمن کفر فعلیہ کفرہ پس اغچا کہ ناشکری اکرلا کفرا ناشکری اکرلا فعلیہ کفرہ پس پدباند وبال دا ناشکری دا دبوی فمن کفر فعلیہ کفرہ پس اغچا چی کفر اکر فعلیہ کفرہ دا کفر وبال با پد باندوی کہ کفر اوکا کہ ناشکری اوکلا داغی وبال پد ولا يزيد الكافرين كفرهم عند ربهم إلا مقتا ولا يزيد الكافرين نزياتي كافران لرا كفرهم كفر داغوي عند ربهم داغوي درب نزباني إلا مقتا مگر بیزاری کفر دیو کنا شکری دا اللہ دا آیاتون نا انکار انسان لا نقصان ورکی اللہ لا نقصان نورکی ولا يزيد الكافرين او نزیاتی کافر دا پارا کفرهم داوی کفر الا خسارہ مگر نقصان اللہ تا نقصان نہ رسی گی کافر تا نقصان رسی گی قل ارائیتم
شركاءكم الذين كفروا قل او فرمائے پیغمبر علیہ السلام ارأیتم ماذا خبر راکے لگ اگورے تاسو شركاءكم الذين اغفلوا شركانتا تدعون من دون اللہ تاسو بلے بغیر اللہ نے بلے و ترا مدد شا آواز کوئے عبادت والا کوئے پر حاجتون تغوارے ارونی ماذا خلقوا من الارض ارونی لگ ما توخئے ماذا خلقوا جس شے پیدا کرے دے باطل خدایانو من الارض پد علمک کے دے باطل خدایانو پد علمک کے کم شے پیدا کرے دے ہم لہم شرکن فی السماوات او کردوی سے شرکت پا آسمانونو کے لگ دیکھ پا معبودانو تو گورے جزمک کی حصدار دیو کا آسمان کی ہم آتیناہم کتابا فہم علی بینت منہ ہم آتیناہم کتابا آیا من دویل کتاب ورکڑے فہم علی بینت منہ ندوی پا واضح دلیلی دے دغی کتابنا ولی من دویل دا شرک او دا کفر دا جواز دا پارا سا کتاب ورکڑے نہ دا شرک او دا کفر دا جواز دا پارا کتاب بوسر نشتا بل ان یعد الظالمون بعضهم بعضا الا غرورا نہ عقلی دلیل لری نہ نقلی دلیل لری بلکہ شیطان دو کا کری دی لوے والا دے کافروں ایو بل سرد بھی وی هؤلاء شفعاؤنا عند اللہ دا بطان دا اللہ پنیز باندے منگ دا پارا سفارش کون کی لی زکا منگ دے بطان لے عبادت کو دا بدلوے اللہ پا مخی منگ دا سفارش کئی دا دو کو فریب دے شفاعت ور لکولی نشی بل ان یعد الظالمون بلکہ وعدہ کی ظالمان بعضهم بعضا بعض دا بعض سرد غرور دا تکبر بل ان یعد الظالمون بلکہ ظالمان دوکا نکی بعضهم بعضا بعض دا بعض سرد الا مگر کئی غرور دا دوکیو دا فریب کافر یوم سرد دا مکر و دا فریب و دا دوکے وعدے کئی بل ان یعدو الظالمون بلکہ نکی ظالمان کافران وعدے بعضهم بعضا بعض ردوی دا بعض سرا نکی مگر الا غرورا مگر دا دوکے و دا فریب وعدے کئی ان اللہ يمسك السماوات والأرض أن تزولا ان اللہ يمسك السماوات بے شک اللہ پاکرا ٹنگڑی السماوات اسماننا والارض او دزمکا ان تزولا چی پدوی بانے اونخوزیگی پدیزمکا دا سے حرکت را نشی چلے انسان جن پکی گڑوڑ شی اسمان کے دا سے حرکت را نشی کہ ٹوٹی ٹوٹی شی پدوی را پروزی اور دا انسان زندگی پر کے نیست و نابود شی تو اسمان در لچارا ٹنگ کرے دے اللہ دا ازمکہ در لچارا ٹنگ کرے دے نو دا یو اللہ وَلَئِنْ زَالَتَا
کچر ازمک اسمان د خپل ځای نه زائل شي او خوځېږي ان امسکهما من احد من بعده سوک بے راٹنگ نے کی دے ازمک او اسمان لرا من احد ہے سوک من بعده دا اللہ دا خوزولن رستو چی اللہ ادھر لپل ارزان کی نسوک بے امداز مکہ اسمان راٹنگ نکی انہو کان حلیما غفورا بے شک دا اللہ پاک صبر والا دے حلیما صبر والا دے غفورا بخشش والا دے دا اللہ دست قدرت مکہ آسمان را ٹنکڑی دی دا خپل مرکز نو دا خپل مقام نا اور دا خپل نظام نظمکہ آسمان اقوا دیقوا کی گنا فرض کا دا خپل حرکت نبوڑی دل آسمان زمکہ بیزائشی نسوک بے راتنگ کی بغیر دا اللہ قیامت کے وزمکہ آسمان حرکت کے راشی ٹوٹے ٹوٹے بشی نو کدا قیامت نمخ کے داشتی وشی نسوک بے راتنگ کی دا انسان دا کفر نظام تقاضا کئی چی دا طول نظام یک دم درہم شی طول تسنس شی خو اللہ صبر والا لے نظام دا دنیا را ٹنکڑی دے تسنس کئی نا بیا ہم کا کافر توبہ باسی نو اللہ غفور دے بخنک ان کے دے دا عرب خلق دویبا دا یہودو اور دا نسواراو حالات پہ اوریدل یہود رخپل پیغمبر سر داسے کل نسواراو رخپل پیغمبر سر داسے ظلم روکل تابداری او نکلا نو دا عربو دے امیین بویل کہ یہود نسواراو تا پیغمبران راغل تا خود دیر بد قسمت خلقو کہ دا خپل پیغمبر نا فرمانی کولا کہ منگ لخدای پیغمبر رو لے دنو تاسو بو گو رہے کہ منگ با دا پیغمبر صبر تابداری کو منگ با اسرا تعاون کو دا دین پا خدمت کے با پیغمبر سر روان دے یوزے روان دا چکل اللہ پیغمبر علیہ السلام راولے گا دا سے پیغمبر چی دا تمام پیغمبرانو سردار نو پکار رو چی دی خلقو دا پیغمبر علیہ السلام برگرتیا کرے وی نو دا ظالمان دا طولنا زیاد دشمنان شو اصلا دا دوی پا دماغ کے یو غرور و تکبر راگے کہ خمنگ با دے غریب سڑی مرگرتیا کو دی برات مشوی دا دوی غرور و تکبر اجازت اونکت دا پیغمبر تابدار شو نو مرگرتیا خلوی خبر دا اگا پزے پاتے شلا دوی وسر دشمنیو کرلا نو یوازی دشمنی نا بلکہ نور خلقیم پر دشمنی را پورتا کرل اور دا پیغمبر علیہ السلام خلاف سازشونا اور تدبیرونے جوڑول اور پدے با خوشحالے دل کہ منگو تا دا سے نقصان رسو پا دی طریق سے نقصان رسو تو پیغمبر تا نقصان رسول نشی بلکہ سان تم نقصان اور رسول وَأَقْسَمُوا بِاللَّهِ
قسمون خوڑل لے جاہلانو دا عرب جہد ایمانہم پسخت قسمون سرا لئن جاءہم نذیر کچر دوی تراغے یو یرا اورون کے پیغمبر لیکونن اہدا من احدى الامم نجیبا قسم بے خوڑو کہ خام خواب کی گی دی دیر پا ہدایت بانے لیکونن اہدا خام خواب دی دیر پا ہدایت بانے من احدى الامم دا یو دا امتننا یہود و نصارا دی داغین بڑیر زیاد ہدایت والا شی دا اریو نبا زیاد ہدایت والا شو فلما جاءهم نذیر ہر کاچی بیادویتا پیغمبر راگے ما زادهم الا نفورا رضیاتی نکدوی لرا رات لل دا پیغمبر دوی لزیاد نکل الا نفورا مگر تیختا دا پیغمبر نا دیر دیر اتختیدل ولی اتختیدل استکبارا فی الارض دا وجہ دا غرور دا تکبر نا پزمککی دا خپل غرور و تکبر دا وجہ نا دا پیغمبر نا تیختے اکلا ومکر السیئ او دا ناکاو تدبیرون دا وجہ نا دا پیغمبر خلاف ناکاو سازشنو تدبیرون اکرل ولا يحيق المكر السيء إلا بأهله نبنازليگی المكر السيء ناکار تدبیرنا او سازشنا الا بأهله مگر پخپل اہل سوک کے ناکار تدبیر کی وبال بے ام پاغرہ پروزی فهل ينظرون إلا سنة الأولين پس انتظار نکی دا کافران إلا سنة الأولين مگر دا طریقے دا پخوانو خلقو باندے دا نافرمانے پویا چکم عذابو نرال دا اق شانت عذاب انتظار کی فلن تجدا لسنت اللہ تبدیلا پس ہرگز بنبیام میں فلن تجدا پس ہرگز بنبیام میں لسنت اللہ تبدیلا طریقے و دستور دا اللہ دا پارا بدلے دل ولن تجدا لسنت اللہ تحویلا ہرگز بنبیام میں طریقے دا اللہ لرا دستور دا اللہ لرا تحویلا اوڑی دل نہ بدلی گی او نہ اوڑی دا خفل دینا اولم یسیروا فی الارض فینظروا کیف کان عاقبت الذین من قبلهم اولم یسیروا آیا دیکھ کافر و سیر نہ دکھڑے فی الارض پدیز مکہ کے آیا دوی گرزی دلی ندی پدیز مکہ کے فینظروا فسدوی اگوری کیف کان عاقبت الذین من قبلهم جسرنگ شو انجام الذین دا اغی خلقو من قبلهم چیز دوی نمخ کی تیر شویری تا پخوانو کافرو انجام دلگ اگوری عادیان سمودیان وغیرہ داغوی سا انجام شو کندرات اگورے وَكَانُوا أَشَدَّ مِنْهُمْ قُوَّةً دغا پخوانی قومنا دیر سختو دا موجودہ کافرنا پا قوت کے دا موجودہ و بسطور و قوتوی دا پخوانو قومنا دیر قوتو اگا دا دیر قوت سر بچ نشو موجودہ کمزور بس بچ وَمَا كَانَ اللَّهُ لِيُعْجِزَهُ مِنْ شَيْءٍ في السماوات ولا في الأرض وما كان الله
ندے اللہ پاک لیعجزہو من شیئن کہ دا کافر استڑی کی دسشنا اللہ استڑی کولی نشے فی السماوات اسمانونکی ولا فی الارض ونفظمککی دا اللہ نتختی نشے اللہ استڑی کولی نشے انہو کان علیما قدیرا بے شک دا اللہ پاک علم والا دے دا اللہ دا علم نبار کے دے نشے پٹے دے نشے قدیرا اللہ قدرت والا دے تے کمزور کولے نشے تختے دیتے نشے تو بچ کے دل دے اللہ نگران دی ولو یؤاخذ اللہ الناس بما کسبوا اللہ پاک صبر والا دے کم بندہ چی گناہ کئی تو اللہ و تصبر کئی کہ فرض کا پا ہر گناہ بانے اللہ نیول کولے تو دے ازمکی پا مقبہ یو قسم جاندارم پاتے شوے نوے زکا اکثریت گناہگار دی انسانان و اکثرهم الظالمون اکثر ظالمان دی تو چی پا ہر ظلم باندے ہر ظالم نیولے کے دے تو تمام خلق اکثریت چی ظالمان دی ٹول لبے صدا ورکر ختم کرے بے تو پاتی شو پیغمبران تو پیغمبر بیا ضرورت پاتے نشو تو کہ پیغمبر کو ایک گناہگار لڑا لے گناہگار ختم کر تو بیا دا پیغمبر ضرورت پاتے نشو تو چی ضرورت پاتے نشو ناغر تی اسمانو توخی دے پیغمبر او غیر پیغمبر زمکن لار پاتی شو حیوانات دا زناو خو اللہ دا انسان خدمت لپار روسی چی انسان نیشتا نو پا دی زناورو والی اللہ سکی نو زناور بم ختم شی تمام جاندار ختم شو زمکا خالی پاتی شو خفصم قیامت تی پیرا والی بیا تو اللہ ہر انسان دا گناہ پا وجبان فوراً نسینا کنی طول انسانان ختمی گی ولو یؤاخذ اللہ الناس بما کسبوا کچری نیولے اللہ پاک دے خلقو لرا بما کسبوا پسبب دا اعکارو چی دوی کئی ما ترک علی ظہرها نبے اپریقی لزمکی پا مخبان من دابا حیث قسم جاندار بے پریقی نوے ولیکن یؤخرهم الى اجل مسمى لیکن اللہ محلت ورکی دی انسانانو لرا الى اجل مسمى یو خاص نیٹے پورے فاذا جاء اجلهم پس ہر کر چراشی اغنیٹر دی فإن اللہ کان بعباده بصیرا پس بے شک اللہ پخپل بندیانو باندے لیدن کری دا اللہ دا نظر لاندی دی تو اللہ بو اثر داغوی دنیت مطابق معاملہ کئی مجرم تے تختیدی نشی تابدار لبا اللہ اجر و ثواب ورکی سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين